ايس پي سجاول سيد امداد علي شاهه صاحب جي حڪم تي ضلعي سجاول پوليس جي سخت چيڪنگ جي نتيجي ۾ اهم ڪاميابي حاصل. انچارج ٻيلو سليم ميرجت دوران چيڪنگ گٽڪا مٽيريل جي وڏي کيپ سپلاء جي ڪوشش کي ناڪام بڻائي ڇڏيو. دڙو ٻيلو روڊ مٽلا اسٽاپ چوڪ تي هڪ ٽرڪ فرش باڊي جي پوشيده خانن مان 500 ڪلوگرام گٽڪا چورا سوپاري ۽ 20 پيڪيٽ سفينا گٽڪي جا هٿ ڪري ورتا. گٽڪا سپلاء ڪندڙ گينگ جي ٻن ڪارندن غلام سرور پٽ رحمت الله بروهي ڪراچي ۽ منٺار علي ولد الهه ڏنو رند لاڙڪاڻي جي رهواسي کي گرفتار ڪري ورتو آهي. انٽروگيشن جي دوران گرفتار جوابدارن اعتراف ڪيو ته اهو مال شير خان پٺاڻ ويٺل گهارو ۽ لياقت سومرو ويٺل رانٽا اسٽاپ دڙو جو آهي. گٽڪا سپلائر گروء جي چئن ڪارندن خلاف سجاول ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو آهي، ايس ايس پي صاحب سجاول ڪامياب ڪارروائي ڪندڙ پوليس پارٽي کي سي سي آء اي ۽ نقد انعام ڏيڻ جو حڪم پڻ ڏنو آهي.